جنت علی دی، میں بھی علی دا۔ میں جے نہ ویساں تاں کون ویسی؟ جنگل پہاڑ کہتے ہیں نادیں علی علی، مشکل میرے کو حل کرو، مشکل کشا علی۔ حضور، وہ جس کی تخلیق میں خیانت، وہ جس کی تخلیق میں خیانت، بلا ارادہ ہی بولتا ہے، بلا ارادہ ہی بولتا ہے۔ جسے زباں ملی ہو مفت میں، وہ کچھ زیادہ ہی بولتا ہے۔ یہ سینکڑوں سال پہلے میرے نبی نے فرمایا، میرے علی کی مخالفت میں حرام زادہ ہی بولتا ہے۔ جنت علی دی، میں بھی علی دا۔ میں جے نہ ویساں، میں جے نہ ویساں تاں کون ویسی؟ علی نال بغض رکھیں ایویں توں نکمیا۔ علی نال بغض رکھیں ایویں توں نکمیا۔ اوتھے تیرا حج ہووے بھئی جتھے علی ڄمیا۔ جنت علی دی، میں بھی علی دا۔ میں جے نہ ویساں تاں کون ویسی؟ میں جے نہ، میں جے نہ، میں جے نہ ویساں تاں کون ویسی؟ حضور توجہ۔ کوثر دا ساقی، کوثر دا ساقی مولا علی اے۔ کوثر دا ساقی مولا علی اے۔ میں جے نہ پیساں تاں کون پیسی؟ میں جے نہ، میں جے نہ، میں جے نہ، میں جے نہ پیساں تاں کون پیسی؟ سجدہ سلامی مولا کوں ݙیساں، نعرے علی دے رل کے مریساں۔ سجدہ سلامی مولا کوں ݙیساں، نعرے علی دے رل کے مریساں، نعرے علی دے رل کے مریساں۔ محشر دے وچ وی، محشر دے وچ وی خوشیاں دی محفل۔ محشر دے وچ وی خوشیاں دی محفل۔ میں جے نہ، میں جے نہ، میں جے نہ کرساں تاں کون کرسی؟ محشر دے وچ وی او خوشیاں دی محفل۔ میں جے نہ کرساں تاں کون کرسی؟ جنت علی دی، میں بھی علی دا۔ میں جے نہ، میں جے نہ، میں جے نہ ویساں تاں کوݨ ویسی۔ جیڑھا میں حویل اچ علم رادھی ٻیٹھاں، جیڑھا میں حویل اچ علم رادھی ٻیٹھاں، علم دا سارا بھرم رادھی ٻیٹھاں۔ ایکوں توں کاٹھی تے کپڑا نہ سمجھیں، محمد دے در دی قلم رادھی ٻیٹھاں۔ کوئی علی کو، کوئی علی کو مددگار انبیاء سمجھا، کوئی علی کو فرشتوں کا رہنما سمجھا، کوئی علی کو مددگار انبیاء سمجھا، کوئی علی کو فرشتوں کا رہنما سمجھا۔ سمجھنے والے نہ سمجھ سکے علی کو، کسی نے بندہ اور کسی نے خدا سمجھا۔ جنت علی دی، دور علی دے ہتھ پھڑا تے سہی، دور علی دے ہتھ پھڑا تے سہی۔ تیری گوݙی نہ چڑھ جائے تے میں جھوٹا۔ دور علی دے ہتھ پھڑا تے سہی، تیری گوݙی نہ چڑھے تے میں جھوٹا۔ مولا علی دے نام دا پھٹ ٹھوٹا، تینوں خیر نہ پوے تے میں جھوٹا۔ مشکل مشکل کشا نوں سݨا تے سہی۔ حضور، دور علی دے ہتھ پھڑا تے سہی، دور علی دے ہتھ پھڑا تے سہی، تیری گوݙی نہ چڑھے تے میں جھوٹا۔ مولا علی دے نام دا پھٹ ٹھوٹا، تینوں خیر نہ پوے تے میں جھوٹا۔ مشکل مشکل کشا نوں سݨا تے سہی، تیری مشکل نہ ٹلے تے میں جھوٹا۔ پھر او نعرہ علی دا، نعرہ علی دا دیوانیا لا تے سہی، تیتھوں دوزخ نہ ݙرے تے میں جھوٹا۔ جنت علی دی، میں بھی علی دا۔ میں جے نہ، میں جے نہ، میں جے نہ ویساں تاں کوݨ ویسی۔ اتھ روز چیندا غازی دا پرچم۔ حضور، توجہ، توجہ۔ وفادار علمدار غازی عباس علیہ السلام شہنشاہ۔ اتھ روز چیندا غازی دا پرچم، سوہݨا سجیندا اتھ وی سجیساں، سوہݨا سجیندا اتھ وی سجیساں۔ ہتھ وچ وفا دے، ہتھ وچ وفا دے خالق دا پرچم۔ میں جے نہ، میں جے نہ، میں جے نہ، میں جے نہ چیساں تاں کوݨ چیسی، ہتھ وچ وفا دے مالک دا پرچم۔ میں جے نہ چیساں تاں کوݨ چیسی، جنت علی دی، میں وی علی دا۔ حیدر دے پندر سخی بݨ ویندے۔ حضور بابا عبدالستار سرکار۔ حیدر دے پندر سخی بݨ ویندے تے پنجتن دے در دی کلی بݨ ویندے۔ علی پاک اپݨی جے جتی چا چھٹکن تاں لکھاں کروڑاں ولی بݨ ویندے۔ جنت علی دی۔ توں تاں ولایت دی ڳالھ سݨ کے منہ منافق دے وانگوں منہ چا پھریندیں۔ بھئی توں تاں ولایت دی ڳالھ سݨ کے منافق دے وانگوں منہ چا وٹیندیں۔ اتھاں تاں قصیدے، اتھاں تاں قصیدے حیدر دے ہوسن۔ اتھاں تاں قصیدے حیدر دے ہوسن۔ میں جے نہ، میں جے نہ، میں جے نہ پڑھساں تاں کون پڑھسی؟ اتھاں تاں قصیدے۔ توں تاں ولایت دی ڳالھ سݨ کے منافق دے وانگوں منہ چا وٹیندیں۔ مہربانی حضور، مہربانی، مہربانی۔ واہ واہ۔ توں تاں ولایت دی ڳالھ سݨ کے منافق دے وانگوں منہ چا وٹیندیں۔ اتھاں تاں قصیدے حیدر دے ہوسن۔ اتھاں تاں قصیدے حیدر دے ہوسن۔ میں جے نہ پڑھساں تاں کون پڑھسی؟ جنت علی دی۔